وفيديو جديد. عاولي. okay يا اخوان، الفيديو هذا فيديو تعريفي، هذا كان لازم انزله من زمان بس نزل اليوم، حينزل اليوم الخميس 18/8/2022. okay يا اخوان، تعريف عني، انا عون الدوس، فلسطيني من غزة، العمر 12 سنة. عون الدوس. هدف القناة طبعا نصل 100,000 مشترك و500,000 ومليون، وبإذن الله لل10 مليون وبدعمكم وبمحبتكم. okay، طبعا شكرا على 1000 مشترك و peace out. peace out يا وحش. شفت ال story هذا عند بدر؟ عاوني كان يحلم يصير YouTuber كبير ويقدم محتوى جميل، لكن عوني استشهد وصار طير من طيور الجنة. الله يرحمك عوني، والله يرحم جميع الموتى يا رب، ونتقابل باذن الله بالفردوس الاعلى يا رب، باذن الله طير من طيور الجنة ان شاء الله. تكمله لل story بدر، دخلت على حسابه وحصلته يتابعني، ودخلت على الخاص وحصلته كاتب لي وانا ما شفت الرسائل. كمية القهر اللي حسيت فيها ما توصف. طبعا رسل له: يا اخي وربي اعشقك واعشق فيديوهاتك، استمر يا اسطوره. يا رب يكون تواصل معي، يا رب يكون ما يعرفني. تكفى لا تقول انك تواصلت فيها، ان شاء الله يكون مو متابعني ولا يعرف. فلسطيني من غزة، YouTuber، عندي 100,000. الله يرحمه يا رب. صوتك جميل جدا جدا. يا خيمة في بعد يا خيمة في بعد الشتاء فلسطين في غزة، جو اسطوري، سحلب ويا الفحم اشي خيالي، وكستنا على الفحم. اتمنى تجي على فلسطين. لا شيء مستحيل، واصل يا اسطورة. يلا انت دائما تحرجنا، انت اسطورة وقدوة، قدوتي وكل شيء. اتمنى ما تحرمنا من.